मजा आएगा ना भिड़ो। Oh my God. هاڻي ته مصيبت ٿي وئي. پيٽ ۾ به وڪڙ اهڙو پيو آ، صفا سر ٿو وڃي. نه کاوان ها ايڏو گوشت. پاوا کارائن اهو جيڪو ڦڦڙ کاڌو ني، ڦڦڙ منهنجا آنڊرا ساڙي ڇڏيا. او خدن اتي بيهجانء. السلام عليڪم. خوش آهيو خير آ سائين ننڍو مسئلو يار ٿورو پيٽ ۾ گڙٻڙ ٿي آ. گڙٻڙ؟ ڇا جي گڙٻڙ؟ اهو يار سمجهه نه ٿو. عضوي ۾ ٿورو ڪم گڙٻڙ ڪري ڇڏيو آ. ڪجهه گوشت ووشت کاڌا آهن جنهن کان باٿ روم واٿ روم آهي. تون ڪو ڊاڪٽر ڳول نه باٿ روم ۾ ڇا ڪندين؟ يار ڊاڪٽر ته ڳوليون ٿا پر پهريان هيڏانهن باٿ روم مان ٿي جا اهو ڪو ڏس تڪڙ. باٿ روم باٿ روم هيئن ڪر. پوء مان تڪڙ ۾ ٻڌاء. هيئن وڃ ني هيڏانهن باٿ روم به اٿئي هيڏانهن به اٿئي جانان دل چوي وڃ تڪڙ ڪر. ڪم نه خراب ٿئي. پاڻي ٻاڻي هوندو يا؟ ها جام جام هيڊ لڳي پئي آ. کوڙ پاڻي. ها کائي کائي دفعا مري ٿا وڃن پوء به وري وتن ٿا باٿ روم ڳوليندا. عجيب ماڻهو يار هيڏو ماڻهو کائي ڇو يار. ابي مزا آئيگا نا ڀڙو. ڏس يار مان ته مري ويم صفا هاڻي ههڙي مصيبت ۾ ڪيئن جان ڇڏائيندس. الله مالڪ اڙي سامهون. ڪهڙو آ يار الائي ڪهڙي قسم جا ماڻهو آهن ڪلاڪن جا ڪلاڪ اچي ٿا وڃن نڪرڻ جو نالو ئي ناهي يار ٻئي ڪنهن سان مصيبت هوندي يار خدا کي وڃي ڇڏا ڪر اڙي هي ته ڪوئي ڪونهي ڪو. ڇٽي جند ڇوڪر جي، چوندا آهن نه سياڻا، ڇٽي جند ڇوڪر جي ڪڍيس لنڊ خدا. الله معافي ڏجانء، مس مس وڃي ڪو ساهه پيو آهي. اها مهرباني خدن جي، جنهن مون کي صلاح ڏني. منهنجي ته ڪانچ ئي خراب ٿي وڃي ها. ڪانچ خراب ٿي ته مان ڇا ڪيان؟ پوء ته سڄو ڪم گڙٻڙ ٿي وڃي. هي لٽا ڪپڙا هي هو ته سڄو ڪپڙا هونئن اڇا هيا. شڪر آ جان ته ڇٽي.